مان ان بنو اميه جي ان جامع مسجد، دمشق جي جامع مسجد جي هڪ ڪنڊ ۾ مان ان عاشق، ان ديواني، ان پرواني، ان مديني جي مير جي جگر جي ٽڪري جي ان سر مبارڪ جي مدفون واري جڳهه تي حاضري ڀري، جنهن ديواني جي لاء سائين جن فرمايو هو، حسين مني وانا من الحسين، اهو ديوانو ۽ پروانو جنهن جو سر نيزي تي کڻي ڪري دمشق ۾ کڻي آيا. يارو ڏاهري وارو، مان اتي دعا گهري ته او مولا زندگي ڏجانء ته مرشد حسين وانگر ڏجانء. ڪنڌ ڪپائڻو پيو، رب محمد جو قسم ڪپائي ڇڏينداسين، وقت جي يزيدن جي هٿن تي بچت نه ڪنداسين. هنن ڪنن سان اڄ به دمشق جي ان بازار ۾ ٻڌي آيو هان ۽ ان بازار کي ڏسي آيو هان. الله جو قسم جنهن بازارن ۾ منهنجي مرشد حسين جو سر نيزي تي هو ۽ بازارن ۾ پيا گهمائين، اڄ 1400 سال گذرڻ کان پوء به انهن بازارن ۾ يزيديت مرده باد جا نعرا ٿا لڳن ته حسينيت زنده باد جا نعرا بلند ٿي رهيا آهن. تنها ميري حسين ني ڪيا ڪيا بچا.